صدق اللہ مولانا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. دا شکوہ دا شکوہ ماویدو چھ غالباً بمصدر فقال قالوی خو کل کل داسم کی گی چھ مصدر فقال قالونی دکھا دا قیدہ اکثریو دام شکوہ. دراصل واقعات داری کہ کل دا آیات کریم راگے من ذا الذی یقرض اللہ قرضا حسنا. خیر دے قرض را ناول خما ویلو سورہ بقرہ کے اللہ ویلو ومما رزقناہم ينفقون، یعنی مما رزقنا رزق زما دے، پیسے زما دی، دولت زما دے، ہر چیز یا رب العزت تنزلو زٹی کی رزق سارے دولت ساری. من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، قرض را زبدو چندر یو پوسو بدرکم قرض. دا آیات کے نازل شو من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، قرض دن غوارت نارو کسو کی یہود ڈرامے شروع کرے نار اللہ فقیر شو محتاج اس زمن نہ مختلف. دا آیات اور پسرا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر. دا تاسو کم تعبیرات کوئے چھ اللہ فقیر شو محتاج شو قرضون غواری، دا خبر زمان نوٹس کی، دا پریکارڈ کل صغیر و کبیر مستدر. دا ما در پسری کلی دی روز را روانا دا سپوس مقوم وارو. لقد سمع اللہ اوری اللہ پاک قول دا اغمنا یہودو کہ اگئی دعوائی کہ اللہ فقیرو کرزے ہم منگنا قرضونا غواری لیکن منگنا غواری نحن اغنیا. بس خدا فقیر شو منگ اغنی آئیو منگنا قرض غواری. رب العزت دا جواب شکوان سنکتب ما قال. دا دی چکم بکواس کئی دا زما پر ریکارڈ پروت کل صغیر و کبیر مستدر. دا دیو تپوس کو بچے سنکتب ما قالو کی سین دے استقبال نہ کہ وہ سے نلی کم ابیا بے نکم دا سا غلط ترجمہ دا وہ سے نلی کم بیا بے. سین دے استقبال نہ سین کا دے استقبال دا پار را نو پا کلام عربی کی سین دا تاکید دا پارم نو ترجمہ داؤ نہ چاہ کہ مستقبل کے بے نکم غلط ترجمہ سین دا تاکید دے خام خادا قول من ترجمہ بے. وقتلهم الانبیاء دائم دی کرے دے پریکارڈ دے او کدی قتل دا انبیاء او کرے دے بغیر حقین بغیر حقین کے ما خبری کری عام اور پسی مالی کری او کلچ عذاب را تغراشی یوم القیامت دا تمام ریکارڈ اور پسی روالا. اب اوٹویم بچوانو دے خوش ونقول ذوقوا عذاب الحریق اس کہا عذاب کے غصوزون کے رتاف سے لیکن دا کم سزا چور کم دا جہنم دا بظلم نہیں بلکہ جزا دا بد عمل ذالک دا عذاب حریق بما قدمت ایدی ما قدمت ایدیکم کی قول فیل دوارا دا پا سبب دا اغچ کم لیگلی دی لاسون استاسو دا خل لفظ کر دو لیگل دا لاسون دامن دا کنایت دا فعل بد دا قول بد اقوالم نہیں ما قدمت ایدیکم کی فعل امراغ قول امراغ. وَأَنَّ اللَّهَ لَيْسَ بِالظَّلَّامٍ لِّلْعَبِيدِ ورنہ اللہ ظالم ندف بندگانو پا. ما كُنَّا مُعَذِّبِينَ حَتَّى نَبْعَثَ رَسُولًا زعل عذاب اور قوم کے اتمام حجت پہ رسول لے. ما اہلکنا من قریت بظلم واہلها مسلمون وان اللہ لیس بالظلام. بعد خلق یہ دنیا کے لگا اندہ خلق شتا نہ غلطی ترجمی وی ظلام کو صیغہ مبالغے دا
او کنا یو سړي چې تبع خراب ده، یو سړي چې کم دی هغه دین خراب، هغه سره وکړه چې خدای وي زلام نه، زلام په صيغه د مبالغه ده، سمانه ډیر لوی ملګ یما دا د هغه خلقو بکواس دی چې څوک د سره علما نه دي، چرب عالم چری اب بکواسیا داغی کار سره دین کے خرابے پیدا کل اسلام پر زمانے کی یہود شتا نسوارا شتا غالی شیعگان کم فرقہ نشت دا توہمات پیدا کی دا مسلمانانو پا عقیدہ کی تذبذب تزلزل پیدا نوے دا خود صفات کی غدم مبالغے دا دیر نظر خلق ظالم دے اللہ العیاد بچے دا بعلمت یو جواب خدا دے کہ داتا چکم مفہوم واغتا مفہوم مخالف قانون مسلمت دارے کہ مفہوم مخالف پر نصوص کے حجت نہ دے نہ بیان ورنہ قدر چہرے بیا گئے تمن قدان نرخ بیوستو یا بیان تمن ولا تکرہوا فتياتكم على البغاء ان اردنا تحصنا ایک مفہوم مخالف کہ کر دیو لکی بیو چلو بیا بیا غزیمن کہ کل اشہر الحرم راشی فلا تظلموا فیہن اشہر الحرم کی ظلم وکو ندیخ مفہوم مخالف داری چھ دا تیر شی بیا ظلم تبوتی واچو مفہوم مخالف کو نصوص کے نظر خود ورنہ دیر خرابے ہو پیدا بچے دویم جواب دار کہ ظلام کی غد مبالغے وانتا پیدے سے داخل لکھ لے سچرگو رہا پا لوگوئے کہ دباری چالانا نفی دا ظلم و شخو پر طریقہ دا مبالغی نفی و کی ظلام کی غد مبالغ و لے ستم گورا نفی دا ظلم دباری چالانا و شخو پر طریقہ دا مبالغ دا مبالغہ متوجہ دا نفی شاہ مبالغہ چاہتا متوجہ نفی تا متوجہ وہ ہے کہ نفی تو ظلم پتر اس میں ترجمہ دا کو لیس بظالم بالکلیہ مبالغہ نفی ترا لیس بظالم بالکلیہ بعلم خلق الذین قالوا بچے ترکیب لحاظ دا الذین قالوا دا بدل دے دا غلوبنی الذین قالوا جرکو پسرنو لقد سمع اللہ قولا الذین قالوا دا دا اغا الذین قالون بدل ترجمہ الذین قالوا دا غلوبنی الذین قالوا دام دقت دا دو تنردی دام اغت مخی الذین قالوا خود پیجندر دام دقت دا لغینا بدل الذین قالوا دا بدرن خلق غدے کہ یو طرف جوائی کہ ان اللہ فقیر کہ اگر قول جدیدے نو قالو دام دت اچھ بدل ان اللہ آئیدائرنا دا آئیدہ سے لچ اداراشی اپا مانا دا حکر ترجمہ ہوا دیوائی کہ اللہ حکم کرے منگتا جسو اللہ نؤمن لرسول پاک پیغمبر خوب پیغمبر بچے دعوت ورکو وینا کر منگتا خدا حکم را کرے کہ دیو رسول رسالت بنمن حتی یأتی بقربان انتر دے پورچ دے امن یو نظر بچے دا نظر دا قبل دو پخائے اور طریقہ وا اغدار طریقہ وا کہ کل بے نظر منو دا غرب سر بے چے خود کد اسمان نبور راغے دا نظر بے اخور او بے سوزو دا بدلیل دیو چے نظر قبول اکبے انہیں سوزو دا بدلیل دیو چے نظر نج قبول دا پخانی امتن کی طریقہ زمن نظر ننگ دا دی بنا بکواس کو منگ طرف ایلی نب من رسالت در رسول سو پوری کے پیش نکیو قربانی پیش نکیو نظر او تأکلوہ النار دا اسمان اور راشیہ اس وزی تا خدا من طرف پیش کر
لہذا تا سنگو منو تالا پیش کرنے دا تمام سوالات مطالبے دا قبیلی دا خوب بد خانہ بیسیا گور سنگ سپیڑا سنگ جواب قلت وت جواب قد جاکم رسل من قبلی کتاسو دا منل دا رسالت دا پاردا شرط دا نراغلیو تاسو رسولان بقی زمانہ فواضح موجزات بل وبالذی اپا قربانو سرا پنظر نیاد اگی دا پیش کرے تاسو منلیو اگی دا موجزین پیش کرے بالذی قلتم نا مراد چکم مانا مطالبہ دا بھی پیش کرے دا طول خبر تاستا پیش کری سابق و انبیاء منل در کنار قتلم کرا ورنہ دا طول اگی پیش کرے فلم قتلتمو منل احکام در کنار دیر بگتاسو قتل کو باوجود دینا چی موجزے پیش کرے اغیم پیش کرو چی مانکم مطالب ان کنتم سارقین تیری تونی پدے شرط تسلیہ برائے دادا پیغمبر سنگولو کلچ ایزاگان رسی پیغمبر تا ضرورت وقت دی خفتی دی وقت اللہ پاک فضل واللہ دی آنا مخفتی فَإِن كَذَّبُوا قدیستا تقذیب کئی دا نرخ دا خیر روان میں تقذیب شوید رسولان مختستانا حالانکہ پیش کرو بینات موجزیں پیش کرے زبر ہوئی صحیفور صحیفیں پیش کرے کتاب منیف روخان کتابنا روخان ماتا ویڈیو دا مولان قرآن یا قصدن لگی یا کوئی ہر درم سلورم رک آیات کو جہاد کے اللہ ہر درم سلورم دے وجہ بعض حضرات ماتا تو اصول بیان کروں بعض حضرات موضوع دا قرآن خالص جہاد بلا موضوع نہیں اور تعام ذکر چی رب قاد دین ویل نحن نزلنا الذکر و انا لو بقا لیکن بقا دا قرآن سکے چستاد عزت و ناموس بقا بجہاد کدا نن موجودہ مروج دنیا کی چیز اوسے مسلمان توئے زمان پلیز باندر دینا و نب دا خیرت مرک خد چیو کٹ پوجی کی ملکی خوشی دست چیو دا یہودو در سواراو در ڈنڈے لاندے اوسی دا یہودو در قصابو دا عالم اسلام سمر صدران چی سمر وزراء آدم چی سمر صدران وزراء آدم دا عالم اسلام تر سعودی عرب پورے دا ٹھوڑ دا امریکی در ڈنڈے لاندے انکر خان کعبہ چیز باندے سو کی جی باغ صفحہ عالم اسلام کی جسی امریکہ لا سے بول حدیث کے راضی فبطن الارض خیر من خدای تعالی سپورٹ کرا خدا باغ ہے غیرت مرگ را جرک میں داولی تنزل داولی دا کافر اصل مسئلہ دا بقاد دین و دا قرآن چی دا مسئلہ نشتے جہاد دا بیارا پس جہاد کیا لگا سچا مر بشے نوولے کٹ پودی کی مرگ نہ راسی کل نفس ذائقۃ الموت روان دیکھو آؤ کجوڑ لگے روان ہو گئے جی کل نفس ذائقۃ الموت فاصلہ کرنا مرگ کو مراجی مرگ کے فرق ہر سڑے بندکی مرگ فاصلہ انما توفون وجوهكم يوم القيامة کے نو اجر بوزن قیامت کے پورا بدر کم چاہتا ساجر پرد قیام دقان کو ہر طرف تگر یا بغانم شی یا بشی منزو جامن نار دامد اور بچ کم نپور تو بدلنات اد اور نہ بچ کے در دل احمد نبی نے مجلس
من زحزح عن النار ہائے پدغرت کے سوک بچ شہید چر اور تنا ہائے سوک کے بچے دور او داخل سے جنت فقد فاز بچے دا فقط فاز کے فاز داخل خبر دامک کی فمن زحزح الذی زحزح الذی دا مبتدا متضمن مانا دے شرط لرا شیخ ابن حاج گوائی وقد يتضمن المبتدا مانا الشرط فيصح دخول الفاعل في الخبر فرع وذلك الاسم الموصول بفعل او ظرف نحو الذي يأتيني او في الدار فلو در الذي اس کا فيه ويشرع یولین کار کے مصر معرب بل کتاب و سرنو اگر نحو جولے امام نمیوی زمان خیر مولانا عبدالواجی با تقریر ازاما دا سیادہ کرے والا کہ حافظ سے جو قرآن تلخیص مائر کرو مکمل بات سلم آپ دا سے بات جہاں ہوتی مل حیات دنیا دا بے رغبتی دنیا پاسا ذہن کی بدلوی کی چلا قرآن کو چھوڑ کر جہاد کے لگے مل حیات الدنیا سپور خط نذرا جند دنیا الا متاع الغرور زبا یقول انسان نذرا کل زینت دنیا دا چمک دمک چبورے الا متاع مگر کل سامان ددو سیوا ددو کے نمبر سنی اگر دو قسم فکر دیرا کل ترجمہ پر جدید کرے سن سامان ددو کے 1,00,000 روپے ترجمہ ہے یظن بها البقاء وهي فانیۃ سن سامان ددو کے یظن بها البقاء وهي فانیۃ رحمان بابا وائی ماوی دنیا بفمان سلبا گئی اکٹن الجنازی اچھت سے ماوی بردے قرآن بل تو سرون الحیات الدنیا حیات دنیا قرآن خرج الجد سرو پاو کی بل تو سرون والآخرت خیر وابقا اذ ابقا لتبلون فی اموالک جہادو بل سرون لگا او لگن نبرشی پاس جہادو بن نفسوں کا حقا غنی بالمال مجاہدین سرحدار ولتبلون دا پتایا امتحان در زمان دا پتا زمان امتحان در مار دین دا بقا دا پایا امتحان دنیا دے دار الامتحان ولتبلون دا امتحان زد ازمائن زد امتحان علم وبارد نفس جہاد کے نفس واموالکم وبارد مال کے مال خرچ کے پا مجاہدینوں جہاد کے نفس ہے ولتسمعون من الذی اوتوا الکتاب من قبلکم اذًا کثیرا لا تسریع برائے مومن اور بدال کتابنا اگر جان کتاب کی مخ کتاب سنا جیش عددی مشرکین نا دوڑ اور باذن کثیرا لیکن ابو سعود ترجمہ کم دا کشر حنفی اذن کثیر کا معنی من طعن فی الدین طعن فی الدین ہر ساتھ دین بے اعتراض طعنی اعتراض وحجو المؤمنین حجو المؤمنین حجو بنا زمانہ نبی کریم کے بعد مشرکین مکہ حجو دا مومنینوں کو جناب نبی کریم حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ تغیر شاعر امت لوگ شاعر علی جواب ورد حضرت حسان بچکم جواب ورد لا امت لوشا دیو ذرہ حضرت عجیو شو فاخر ام المومنین تو بڑے رات ویما کا تصدیق جاگا ہوئے چھپا امت کر دے نبی عالم نہیں
راتبہ اخیر سے ویدہ سے خلی اشعار میں امام بخاری نقل کرو یوزل و تشورو داد امت الشعر حضرت حسان شورو ام المومنین تشورو بخاری نقل کرو حسان رضان لفظ ایک لاکھ سے حسان رضان لم تظن بریبت حسان رضان لم تظن بریبت وتصبح غرصا من لہون الغوافل حضرت عائشہ حسان رضان لم تظن بریبت وتصبح غرصا من لہون الغوافل حسان کڑے رعفی رضان قدر رعا تالج اللہ کم عقل در کڑے دائی چاہتا تعجیب سرزی عقل لم تظن بریبت لم تتهم بری جو پا اس ریبان متحمل پا اس تہمت متحمل وتصبح غرصا سار کے نت اگے من لون الغوافل نخر وخد آچا کیا غافل دا گناہ نہیں غیبت سے چاہنا حضرت حسان بدا حج جو 11 رجی پرون باویدو جہاد کے دا فتح دا پار دو شرائع کسابر پتکانی پجات تقوائی در کے بجات فتح تلنے 11 وَإِن تَصْبِرُوا أَوْ تَتَّقُوا جزا کے دا فَهُوَ سَبَّبٌ لِفَتْحِكُمْ ہو فَإِنَّ ذَلِكَ مِنْ عَزْمِ الْأُمُورِ دغد وخوی چچا کے راشی من عزم دا اضافت صفت موصوف ہے من الامور العظام دا دوسی دا چچا کے راشی دا خسرت مذکورہ ہوا ہے فَإِنَّ ذَلِكَ مِنْ عَزْمِ الْأُمُورِ ذات امور عظام ہونے اِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ زَجَرَ دی بجمانوں مازر دیر وادی کلی بے باتی کلی کلچ مضبوطال وعدوا اللہ ذالک کتاب سنگا لد دا پتوسط دا توراتی کی اغسط پتوسط دا انجیلی کی اغسط لماغن کولا کلچ انجیل ورکاو کل تورات ورکاو نو پتوسط دا تورات دا انجیل دا کلال کتاب نوعدوا چی کتاب خو من در کھو قلت دوبین پتوائے بیانا دا بکلو بیانا ویخا دنیا کے نوی ظلمداری کی دا اللہ کتاب پتا دو بیانا وی ولا تکتمونو نبے پتوائے ناغی پڑھنا کسو زماغ انتا زمائر راجے کا زمائر فنبزو ہو ضمیر میثاق کا راجے اغرزو غیدہ میثاق وراء دورین رسول شاگان نے میثاق اغرزو یعنی عمل پیونک داول عمل نکو واشترو اگر ضمیر میثاق تاو دا واشترو بھی کی دا ہو ضمیر کتاب تا باقی کتاب تیر شوئے واشترو بھی ترجیح شراب مانا ترجیح ورکب مقابلت کتاب اسمانی کے سمن قلیل دنیا حقیر دنیا وارستا کتاب ٹک ٹک حائرہ دوبدر پکیو تائی فویل للذین یکتبون بیدیہم ہائے دخلے کتاب ٹکلے کف زانے کتابوں نو لکل اگا اصلی سیزنے مسخ فویل للذین یکتبون ثم یقولون هذا من عند اللہ لیشتروا بی ثمر القلب نا ختمونا نیاد ہے اور ٹھیک طالب زمانت احتیاج دا طالب کا دکور غنیم دے دے وہ ابن سبیل کرا کی ٹھیک دے غستے دے سے تعلق جر ختم تاسو گورے سیاقوں سے بات تو ہو رہا رب خان کے رکے دے سیاقہ سے
دا ټول چې هغې کړي مذمت چې بیانوي د خدای عظیم کتاب چې نعت د نبي کریم چې لرې که زمې په هغې په دې کې رجم مسله لرې که دنیا کې ټپ دا ولې دا ټول څیزونه دې دپاره چې دنیا را روان عظیم رشوت پانے کتاب عظیم تو خدای کتاب کے رد و بدل کے شعر اہل کتاب صرف دے دپار لیشترو بی ثمنا قلیلا حسدا علی الریاست چیزا ریاست پانے بے سما یشترون بد دے اغل چیزونا اغسش ہے دنیا ریاست بد دے اغل چیزونا یشترون چی دی اغیل ترجی ورکی لا تعصمن دام زجر عام زجر و دام زجر لا تعصمن الذين يفرعون خیال مکو پا خلق دام یہود خیال مکو پا خلق چاہی خوشحالی پسو خوشحالی کی بما اتاو پا اغسی جنوشی دی وچ اتیان کی بلے ترجمہ مکو شمسی تے اتیان کی کتمان او تحریف کتمان او تحریف شمارت کار کتمان او تحریف اسے پتی خوشحالی تا خیال مکوا پا چی خوشحالی پا اغل سیزن چی دی وطے تیان کی کتمان دا کتاب اللہ تحریف دا کتاب اللہ دا یو قبحت ویحبون خوشحالی چی خلد دا بدی او تعریف دیکھ دی خلد دیکھو او تعریف دیتے ویحبون دا خوخی ان یحمدو کہ تعریف دی کی گی بما اغا وصاب لم یفعلو کہ اغا وصب دی کی نشتا ستا نبتی وی خلق دیدن تعریف لم یفعلو اکارو دی کی نشتا ددی تفسیر زعوکما مائزاد قال ابن عباس دا سشیو مستاقیو قال ابن عباس هم اليهود احب ان يوصفوا بالديانة ابن عباس قال ابن عباس هم اليهود احب ان يوصفوا بالديانة دا غوختا چی دا خلق فخلی جزن تعریف کی گی چی دی چی دیانت دے احب اٹک دیانت پکر لا تحسمنو مکو خیال پدی بدرنگو بمفاد مصدری میمی دے فمانا دا فوز خیال مکو پدی خلقو چی دی بفوز راشی دا عذاب نا دیل عذاب علیم اللہ لذی حکومت دا اسمان ازمکو ملکن خلقن تعذیبا اصحاب اللہ پارش قادر ان فی دلیل عقلی ان فی خلق السماوات خود دا واللہ علا کل شین قدیر دا دعوان دا مخی فی ذہن کدا اللہ جو قدرت فطرت معلوم ہے اسمان تو گورا مکی تو گورا اختلاف فش پیو دروزو تو گورا کلش پاو کلر دے عظیم جسامتون تو گورا عظیم دا دلیل دا قدرت دا اللہ خود قرآن کیس نہ پوئی تفکرو فی خلق السماوات دیکھ لگ تفکرو کا دے بدلیل شپو جودو پا قدرت دا اللہ ملا جی والنور الانوار البارة تدل على البعيد وآثار الأقدام على المسير والسماء ذات أبراج والأرض ذات فجاج كيف لا يدلان على الصانع الخبير دو فجأة پرتر راغین معلوم ہے چوختا نو دالوی رئے شام دین نمعلوم ہے چھ دالوی جنو دے سانے بس عمرلوی ان فی خلق السماوات فدی لول اجسام واختلاف الليل فرد و بدل دشت اور وسط لآیات خرقن دا کسو خرجی لآیات فدی بل دلائل پریدہ چون ورزا لآیات کام مذکور دلائل دی پوجود خداون و قدرت خداون لیکن اگر چال دلائل دی چخرن دی لئول الالباب عقل
معلومی چدا سوک نپوئی گی اگر کدی سردا امریکی ڈگ رہی اگر کدی سرد برطانیہ ڈگ رہی کچھ شرع علوم و سرنشتہ دان دیو گئے مخی تعریف اولو الالباب سوک اولو الالباب اغدی چا خیرت آلی بلدہ سے سمندر کھوزا چراؤں اولو الالباب سوک دی چا غم فردا و سرائی چا سباب سکی چا سر چا غم فردا نہیں نو حیوان سرم غم حیوانم خریز کی غم فردان لری دے تا حیوانم بدتر دے آخو بیام دو من پیٹی جرند توڑی دا خانزیر خلص سیرم نجور بل ہو مدر اولو الباب تعریف سے چگہ میں فردائی ہائے سباب سکی الذین اولو الباب یادی اللہ تمام اقوال حال کونی قیاما قیام بمانے قائم کیا حمل سے حال کونی قائما حال کونی قائدا فی کل حال وعلى جنوب ويذكرون الله يادي الله فأرق جبرود فأرق ويتفكرون في القرآن ويتفكروا في خلق يتفكرون سوچ کئی پیدائش اسمان و عظمت یا رب چدا سمرلویگی نو عظمت دا مسنود دلیل دا عظمت دا سانے دا براہین انیہ جی پوجود دوائے براہین انیہ سوئی استدلال دا اثر نپا مؤثر استدلال دا معلول نفائلت دا کل دنیا بچے پریدا کل دنیا دا برحان انیہ پوجود دوائے انتر دے پریدا اسمان عظمت پریدا وفی انفسکم افلا چھوڑو اسمان عظمت پل بدن کے لیے سوچو کا پل بدن کل چپا کے سوچو کے چغب ہوا ہے فتبارک اللہ احسن الخالقین علی جنوب ویتفکرون فی دا براہین انیت یقولو دا اولو الباب صفت اولو الباب بیتے نوئی چلو لگ رہی روکی کا چل سبانا غافل لے یقولون دیوائی اولو الباب وائی ربنا ما خلقت هذا باطلا اے پروردگار ذا کائنات یہ کہ اس یوشے نشا کہ باطل لے عبس بے نفی یا خدا ترجمہ نہ دے باطل نہ دے چکم دے نفی ہر یو چیز کی نفع دا ظال خبر چیزی پر ضرر عالم منافین جمال اس شیء کا نات کی نیچے کے نفع اتنا ظال خبر چمات بے منفعت نہیں مار کل بیٹے زار گڑے خالص ایزا و ضرر دے گڑے در پر دبدے کے بعظیم منفعت چاہو پیائی یو تر جو ہے ترجمہ رب دا کل دنیا چوالے دے کے منفعت دے دا بات دا دے کے منفعت کہ اس منفعت دا تنی معلوم دا تمام عالم کائنات برہان اند وجود دے بات سبحانک سبحو سبحانک تسبیح اللہ بیانوا دا اغدی سبحانک دیوائی دا اولو الباب وائی نسبح سبحانک نسبح سبحانک فقنا علی دول الباب یقولون وائی ربنا انک من تدخل النار اغسوک چری داخل کو فقد احزیتا بالکل بے رسواش اگر کہ دنیا کی پاکستان کے صدر وہ لینے دے وزیر اعظم وہ لینے دے تو لیکن رب کریم کل چیز پور ورنمستو دار زیر پارلوی رسوائی مال ظالمین من انصار کل چیتا چدا خلق درش نو کافر مشرک بن انصار ظالم نہ مراد کافر نہ دا اولو الباب ہوئے دا داوی دعا گانی یقولون وائی اولو الالباب ربنا اننا سمع اے پروردگار منگ دنیا کی اوری آواز دا منادی منادی نہ مراد جناب نبی کریم پیغمبر
دا الباب وای اے پروردگار من غور دنیا کی آواز دے و آواز کون سا آواز ینادی للایمان من تے چغو والد ایمان من گے وقت ایمان کم چغو جناب نبی کریم کل دنیا تے پیغام ورک یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ داغا چغل مکی تفسیر لکھنا دا چغ ان آمنو بے ان یا ایوہ الناس قولوا لا الہ دے مضمون شو بے ان آمنو بے ایمانا مقرونا بالاخلاص فآمنا اے پروردگار اگر چگے سر منگی ایمان روڑو نو یا رب منگتانی او دعا کو ربنا فاغفر لنا منگ دراف ووکا کشوی گونا کشوی نو کفر عنا مخوک زمنگنا زمنگ سیئات دا دو الالباب دعا سنگا الالباب دی کن دی دا 24 گھنٹے دو الالباب دعا وتوفنا مع الابرار موت را کپ جماعت ابرار کے موت حضرت شیخ بدعا کو اللہ مانا موت را کپ زمرد طالب کے لیکن موت طالب یقینی دے شہادت حضرت شیخ بوئے موت را کپ زمرد کل الباب دائی اے جنگ پروردگار وآتنا راک منگتا ما وعدتنا علی رسولک دیکھی تقدیر اے رب راک منگتا ما وعدتنا اغا انعامات چوا دیکھلیتا منگ سرا علی رسولک علی السنت رسولک فجبد رسول چلکے میں وعدے کرو ولا تخزنا ہائے منگ مخفقوا فرد قیامت تا وعدے کری جی زمن عقیدہ دار انکا لا تخلف المیعاد بدہ مخلصانہ دعاگانی چشپار دا الالباب کئی رجے قبلون کی جی ہو فاستجاب لهم قبل اللہ رب دی دعاگانی رجی قبل اللہ رب دی دعاگان بے انی سنگ بے دعان قبلو زد نزیکم محنت دیو محنت کون کی محنت نہ مراد دین محنت سنگ بے نقبل بے انی لا اولی زکر جدن زیکم عمل دیو عامل اب منکم کاغا مذکری منکم اور تاسو دامت کی بیان دے منکم چاہے غا مذکری چاہے غا مونس زعمل تعامل نزیکم ان اللہ لا یزیو اجر المحسنین بعضو زماغن کہو لگ بعضکم من بعض تاسو کے اولاد دا بعض تاسو کے اولاد یا دا ترجمہ ہوگا بعضکم من بعضن اولاد یو پلار یا تاسو پلار دا تھر یو دچ آدم مورم دا ٹور یو دچ حوا بعضکم من بعضن تول اولاد یو پلار یا دنتائجو دا مراتب فرق دنتائجو دا مراتب فرق کرازی فعمل برازی ورنہ ٹھول دے افلار اولاد بعضکم من بعض ٹھول اولاد آدم لاریوں دے تاسو کے قور کے قضا مراتب و فرق را گیا بد اعمالو کو خاص کر تعریف و صفتوں مدح دا مہاجر یہ ویسے مہاجروں سے نہیں کری والذین ہاجروا خصوصیت سرم مدح دا فالذین ہاجروا داری خصوصیت چاچے ہجرت کو باغ باڑے پرے خوری مائے ضروری نہیں اٹھا مکہ مکرمت خودی سرداران باغ باڑے وا لولے جاگیرونو لیکن چکن کچ کولے واغس پا محبت کا نبی کریم کے مہاجر اغلوے سرمایہ دار کلچ ہجرتوں کو اللہ داغین تعبیر پا فقراؤ کا للفقراء المہا
یا فقیران والذین هاجروا غچ هجرتو کو په محبت نبی کریم وہ خرجوا من دیارهم اوستیشو د خپل بنگلو د کورونا نو چاوي ته اوس نه کېږي ایزاګانې وی تکلیفونه اوستیشو د دیارنا و اوذو فی سبیلی مختلف ایزاګان او دورته په دین قاتلوا نصر ہجرت یاد کا نصر ہجرت دا قاتلوا قتالوا کو قمعوا فقیادت نبی کریم جنگ بدر کو جنگ احد کو غزوہ خندق نصر ہجرت بلکہ قتالوا کو وقتلوا نصر قتال بسیار پدی کیا غو چی قتلوا خلق ولا نور کئی لینے وا یاد ساتے ہوئے اچھا دی عظمت قائم زمار طرف وادرہ دے خلق سرم وادرہ لال جنت جوڑ محوبکم دی سیاد کئی داخل بیکم جنت اگر جنت سے جاری ہے من تحت جدد تحتها لفظ راکی من تحت اشجار اگر سرور نہر ثوابا منصوب نسب بنابر حالیت حال دے چانت جنات اغب مفعول به لأدخلن لأدخلنهم جنات مفعول به حال كون تلك الجنات حال كون تلك الجنات ثوابا بدلة واللہ عنده حسن المآب اللہ سرز بہترین استوگنا زید استوگ زید لا یغرنک چابوی دنیا خزن نظر دنیا خود کفار او ہائے چکا تیر بورو دنیا کے پخر مست ہے بد مست ہے کوک دے موٹری جی کوک دے بنگلی جواب پیغمبر سر خطاب تاریز امت لا یغرنک تو کک جو نغرزی تقلب اللذی تقلب لغوی مان لوٹ پا لوٹ ہوئی کل دنیا تپ یو رنگ خار کېدل ہائے کل دنیا تپ بل رنگ خار کېدل کل پا سر موٹر کراوتن کل پا تور موٹر کراوتن کل پا یو لباس کرتا تقلب کل سر بنگلاو کل جڑا بنگ چھوڑو دا دو کجن کی ڈالرا تا اس حاصل کر دو مراد دو کجن کی ڈالر تقلب الذین کفروا مغرور گرزے دل کفارو دا مغرور گرزے دل دردو کنے فل بلاد پسڑکونوں پا خارونوں کے پجے خارونوں سڑکونوں کے لئے مغرورانہ تر دو کنش متاعن قلیل نفذ لگا زکا لگا چی بس ختمی گی تالا چکم سی جورتیان دی انعمر دے مقابل کی پائی فنانا یو سورت چمک دمک ثم ما واو وعدم دا چونکہ دا کفار دا منکری زیما سر جہنم بے سلمیان دیرنا کار زید دا استوگنے لیکن وبزدها تتبین الاشیاء دا دی لوعید امام راجی ہوئی ومن عادت القرآن اذا ذکر آیتا فی الوحی یعقبها بالوعد ذکر دنیا مجموعہ دا ازداد ہائے لیکن آغسو پیری کی ضرب دیل جنتون دی جاری بھئی پکے نیرون ہمیش بھئی پکے دے نعمت زوال نراجی نزلن پچے دا منصوب دے دلتم دا حال در جنات فحال دا کون دا دی جناتو کی چی دا زیافت دا اللہ دا طرفنا نزل زیافت ما عند اللہ اگر نعمتنو چی اللہ سر جی دا ورد خود نے کھانو تا پارا بدانو تیور کون نظر ان من آل کتاب زجر برای آل کتاب ان من آل کتاب بشارت برای مؤمنین اہل کتاب بشارت لیسو سوا بشارت
ان من آل کتاب لمن یؤمن بعض آل کتاب غری ایمان لري په الله او په هغه کتاب هم لري چې تا تنازل او په هغه کتابونو چې کوم دي تنازل دي ټول خاشعين الله فارض عاجز کی اللہ لا یشترون بآیات اللہ ناری جی په مقابله د آیاتونو د الله کې ترجیح ور دنیا حقیقی تا اولئک دا موصوف صفات مذکورو دیل اجر عند رب اللہ دیر زر حساب غسن کے اقترب للناس دا غسری مانا لگ وقت دیر زر و حساب کتاب ہوا لگ وقت اقترب للناس حسابو وهم فی غفلت دیر لگ وقت اقترب للناس حسابو بس کچھ دی خواگور معاملہ بخار یا ایھا الذین آمنوا اصبروا فاخیر کے دو مومنان دفاع تاکید پدے حکم 24 جہاد مرتاج ادھانا خبر ہے مولان بفلم اکو جہاد ہر سرورم تین زمیات تقریبا ما ہوتا ہے ثابت ہے دام جہاد او مومنانو ہر سبق کو لیکن دا بنے رو دا بنے یا ایھا الذین آمنوا اصبروا صبر بچے پتکالیف جہاد دیر گران شیر دیر گران انسانی اعمال کے گران عملیات لیکن یا ایھا الذین آمنوا صبر تب ہم صبر کے اگر کپسندر کے پروٹے وصابروا مرگرو تب ہم تلقین دا صبر ورکے او چی خیر منبم صابر اگر تکالیف ہو جو پسنگر جہاد دیر گرا صابرو بل سبم تلقین خیر لگے دا بچیری شاہ منصور بابا مرد وی چے اغب یو نیسرہ بیدا زغم تیرا وخاد دی برائشی وی دا بابا نیسرہ اصلے دیر پاکم دیر زغم تیرا وخاد دی براشی یو ظلب ازنگ د ظلف پٹالونو ظلف ٹالونو د حروف بل تبم تلقین د صبر بے صبر ہونے کی ہائے ورابطو دو ترجمی رابطو مربوط بو سے یو بل سرا یو بل سر با مربوطی تے یو بیرق لاندے بیا حزبون بن جوڑا ہوا کہ حزبم جوڑ کا مقصد بم پوچ حزبون بن جوڑا حزب پولا رابطو یو بل سر با مربوطو سے یو بیرق او دے جانڈے لاندے با کار کوئے ہائے دے یو امین لاندے با کار کوئے حزبون بن جوڑا ہوا مربوط بسات ہے یو جانڈ دے یو تن جو ہے میں ترجمہ رابطو سڑی بسات ہے اسونا پا مقابلے دو کفار دا پا علیہ جہاد اس ٹینک سڑی بسات ہے اسونا او پا حین جات کے واتقوا اللہ اللہ نہ بیرے گئے لعلہ یقینا اللہ کل چدا سیجون تاسکی لعلکم تو یقینا کامیابی لعل وعسى حرفات درج وهم باس اوشی سورہ آل عمران ختم سورہ نساء ما بویدی چیز سورت پسر کے بیا سو خبری بیان شان ظلم کل بیانوں کو ضرورت رہا لیکن دری خبر بخام یو وجر تسمی دے سورت سورہ نساء ولے ہوئی لکہ ذکر دنے ساولے بقری تبقرولے ہوئی لیکن ذکر آیاتو ہے آت النساء صدقاتہن نحلا آت النساء صدقات کلچ نکاح کے نو آت النساء صدقات مہر واجبی نحلا بچی بخات قروتن یہود و حرمیانو بنوا داوجت چچ وجہ ضربت ماویلی دا سوزل پینجو شپگو سورتو ایاک نعبد نخصو کبیر بادا بقرر
لا نعبد البقرة كما فعل اليهود آل عمران. لا نعبد عيسى وأمه كما فعل النصارى. لا حق الله. سورة نصارى لا التوادوش ونؤدي حقوق النساء. من بد يهود غنتنيو نؤدي حق العباد. کلچ حق اللہ مش حق العباد مش. سورہ مائدہ لا ربنا انزل علینا مائدتا. دیر بس تمام تر خلاصہ سورہ نساء. سورہ نساء دو حصوں کی تقسیم. تمام تر خلاصہ سورہ نساء. سورہ نساء دو حصوں کی تقسیم. بنے حصہ عین ابتدائی صورت نے والا تر اتمرو کو. اتمرو جو ہے میسا اتمرو جو رکونے والا تر اتلسمرو کو. پہلے سا عین ابتدائی صورت نے والا اتمرو اکدا و سرک اتم رکو کمل وندخلهم ذلا ذلیلا. ندخل جو میں سر اتم رکو نے والا اطلسم پوش وکان اللہ بکل شیء محیط. مضامین خیر رومبنے حصہ کی سبیانی. رومبنے حصہ کے سوار نس احکام رعیت. رعیت نے سفکار دی سوار لس احکام رعیت پر سوار جو میں سکے سبیانی. امور سلطانیہ بادشاہ نے سفکار. رومبنے سکے احکام رعیت سوار لس رعیت نے سفکار. جو میں سکے امور سلطانیہ سلطانہ نے سفکار. او ہر حصہ ورسل دعوے توحید. دونوں حصوں کی وہ سر دعوے تو سوال نس احکام رعیت اور پسے قرب دعوے تو. جو ایسا کہ اموری سلطانیہ قرب اور پسے دعوے تو. لیکن اول ایسا کہ دعوے توحید اجمالاً ادوین کی تفصیل ہے. اجمالاً دا تفصیل اس کو رہے. بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس اتقوا رب. دا دعوت مکی دلیل اقلی دے ولی رضا اللہ نفکار. یرا مناسب تا الذی خلقکم کہ پیدا من نفس واحد گویا کہ کل خلقکم تطول دنیا را اگر طول نیکو. الذی خلقکم دلیل اقلی ہوئی جدا مذکور صفات ما سوا قادر قیوم چوا. الذی خلقکم من نفس واحد آدم وخلق منها زوجا. پیدا کہ اللہ کا منظور وچی دنیا بجوڑو مخلوق براول او عادت داری چی رجوڑی نہیں راول رجوڑا پکا. خلق منها زوجا اللہ پیدا کر دے نفس. نفس مراد آدم. زوجد دے نفس حوا. وبث منهما رجالا كثيرا ونساء. دا آیات دا قبیلے دا صنعت الاحتیاق نا بلاغت سنت الاحتیاق دے چوئی کہ حضرت شید جملہ ثانی نے یوشے بے قرینت ذکری فی الجملت الاولا. اس جوڑوں میں بس منہما نشر منہما خوارق اللہ دے آدم و حوانا منہما. اللہ پیدا منہما آدم رجالا کثیرا ونساء کثیرا. ننتا حضر لکا مکہ دیکھ ورسر مراد ونساء دا سرعت الاحتیاق. باقی حضرت آدم نہ خلق منہا چرزا بی بی پیدا دا پیدائش طریقہ سوا. دا پیدائش طریقہ غد حدیث کرا خلق من ضلع سر آدم. دے زیادہ روات کیفیت
ان اللہ کان علی اللہ پٹا سرقی نگہبان رنبنے حکم رعیت ساوی رنبنے ایسا کہ سوال لس احکام رعیت کی چکو ہے رعیت لس پکار دی رنبنے حکم رعیت او خلقو خلاصے دار دیتی مالو نخورے دار رنبنے حکم دیتی مالو نخورے تعالی خبیث تے آتو الیتاما ورکوئے واتقوا اللہ الذی او ٹھیک شو کہ ختم پوری واتقوا اللہ الذی او دا ترجمہ گرانم پورے واتقوا اللہ الذی یرید اللہ نا تساءلون نبی کہ تاسو شپاور سوال کوئے دیو بل نبی پنوم دا اللہ تو گوردا کار یا سراکد اللہ سوال کوئے دیو بلنا پنوم دا اللہ غارم ایتنا دا اللہ پخاطر والارحام دیما تقدیر دی عبارت کہ اندیمان بل یو قوت تقو اللہ اللذی ویری گید اللہ آنا کہ غفتنی کوئے دیو بلنا بھی پنوم دا اللہ وان تقطعوا الارحام مدارک رہتے واتقوا الارحام واتقوا اللہ واتقوا الارحام واتقوا اللہ واتقوا الارحام سنت ارحام نو یرے گا مدارک کوئی داسد ارحام نو یرے گا ان تقطعوها ان تقطعو سر رحمی کٹ یہ نو یرے گا وہ یرے گا دا ارحامنا نارحامنا سنگو یرے دے نو یرے گا ان تقطعوها چکٹ کے سر رحم یقیناً اللہ پچاس نگابان رومن حکم ریت را او دیتی مال مخرے دال خبیث وآتوا الیتاما اموالهم ورک یتیم تخفل مال تے مخرہ لا تخفل مال تالت ویر جے دے یتیم مال خوراک خبیث لا تتبدل خبیث مبدل و خبیث فتویر لا تاکلوا نخرمان دے یتیم اموالهم الى اموالکم منزمن الى او خلد مزارع یتیم خصوص فرور جو مرد داغل دیئے نو نیم جیداد سالا نیم داغل پل خود خوری داغل امروڑی منظم انہو کان خوب گناہ داد یتیم مال خوراک خوباً کبیرہ گناہن دویم حکم ریت را دے خلاص دادا چکدیت یو یتیم جنید اغیر سر نکاح کے ٹھیک اوکا لیکن مہر واجبی بدی یتیم ورکے ان اکا یریگ چیرا زمان سوکتا پوس کی سوکی مانتا انی ورکے نو رب تو برزان مگنانگا بیادا مکاوا بلخ الراو کچ پتر چولگی داغی بپلاری فنگمیں بدلو کدسی حق نشیدہ کولے رب تو برزان مگنانگا بیا بلخ الراو گو ان خیبتم تیرے اللہ تقسطو فی الیتام چلب انصاف و نقل شمپبار یتیم کے ماری واجبی نور رب تو برزان مگنانگا روا بیا نکاو کا آغا ما تاب لکم ما حل لکم ما اغا حلال رسا حل لکم چکم حلالی تعالی اغا ما حل لکم سدے من النساء الحرائر لا قرآن گوانتا نور خروس سو پوری کولشم مسنا سواء کان مسنا کدو سرک ہے او سلا کدریو سرک او کان یاروبا سلور سرک اجازت سلور پوری شریعت اجازت در کو اکدنور خرائر یتیمی سرمک و مہر نور کے تپوسی سکن خی دا غیبتن تپوس کی فَإِنْ خِفْتُمْ سلور پور کو اجازت کچری ریج اللہ تاجرو انصاف بونک لیشم پسل امام استاذ یو خزکل
اخو بودای بیا بلو نوجوانا ما خواب ما خطن چرا جی دجومات کیلے والی سیوان والی بوتل را والی بوڑا آخوانا سی عجوزہ اغیر تغلقن تشاکن لیکی خوب را روانی خوب اغیر لیوان اگر سر دور کی بوڑا بولا خدا خودی وی خوکا نوت خیر انتا سلزان تاڑے رب تو اے بولا او کل کل چی دیز جمعے مسئلہ شروع کی اخوی مقتجانی رو بودای پڑھونے والی ہو پیو یو کور گرجی روکے کلا مسئلہ شرمولی اوشا ان خفتم ہائے کہرے گئے کہ انصاف باؤن ملادو انصاف نکلی ہمیان کے ملادو اللہ تعالیٰ کہ انصاف باؤن کے دعو کے فواہدہ دا مفعول دے فعل مقدر فاختاروا واحدہ فاختاروا سرزان خیر ہوتا کہ نہیں خیری بن تک فاختاروا واحد یا وہ حلال حرائرو کے آزاد یو او ما ملکت ایمانکم دیکھیں تو قرطبی ترجمہ فاختاروا واحدا قرطبی خرائز وَإِنْ خَافَ أَلَّا يَعْدِلَ فِي وَاحِدًا اللہ يعدل فی واحد کہ یو کے میں انصاف نشو کولے لکا سنگا طالب استاد بھی تیران راغل 300 روپے ورکڑی بھی تیران راغ دتے خزاو کا رومبولا کہ خوٹیر کرم چلے کیا آواز بے ورکا مولانا سے یو پو وخرو لے گا پاو طالب قوالی جائی کن پاولا کلو بغو خراشی دوا جماعت مناسبات براشی جے کیا پیسی دا 3 بچ رکھیں زمن کولا مدن سر خویا جنازی دی یا ختوم ختمون خواہ استاذانو بن کوئی پیسے مور جنازہ بیاتی کیجی مرا بیاتی کیجی آمانی استاد پیسے خم یا چھیدہ شد اولی کا زمان چھیدہ اولی کا زمان شپگ میں اولی پارا خلوتا پارا خو اخکت شوا پیسے خوشتنا ڈال چھیدہ شد خدا بیا کردی قاضی پس استاد زمانہ نفقہ نو قدام نشی کولے بیا چھے رکھے جنو بیا بنچا قرطبی دیکھ ان خاف اللہ یعدل فی واحدہ نسو فلیکتف علی ما ملکت یمینو کذی زدیستا ملک رقبی نو پا ملک رقبی سرم فرشتا ملک رقبی سر بیج زوجہ کوا دا خرائن سر نکاح مکوا دا غی طول بار گران ابین تا غریبہ کو پارس گزار لیر خل تقدیر رہے فَلْيَكْتَفْ فِي مَا مَلَكَتْ يَمِينُ ملک رقبی زمین جلا جدو رگران میں ذالک ادنا تعول دا منگ چلو توی چدو مکوا دا قریب دیتا اللہ تعول چھ مائل بن شیویتا دا منگ چلو توی دو مکوا دا قریب دیتا چوس بگی میلیان یوتن اور تدیا مردار چگا نویتا میلان آتو النساء ٹھیک خضو سرنے دا درم حکم رعیت درم مکی خدا اٹھی چیمی جنے سر نکاح کہ ماری واجبی بور کہ ماری واجبی دا درم حکم رعیت دا یتیمی جنے نا علاوہ عام خضو سر نکاح کہ عام مہر بور حضرت علی رضی اللہ عنہ نے چاہتا پوس کر من نے نکاح تعریف کا وی سرور شہر یوم عشق و شادی کر تیران راغدین ثم بیا سغانتی ثم لزوم مہر تخذ مدیون نو مدیون ثم بیا سری یہ ثم غموم دارن لاول دبخ بیگم غنی
بیار برستو عبداللہ امراشی مریم امراش عبداللہ غمزان لا مریم زان لا بخ بیگم زان ثم انکسار ظاہر ثم نزول قبر آت النساء ورکوے خضرتا محروم الدین احلا بٹی بخاطر دا خدا غیر دین دے پتا انتبن لکم عن شیئن من کپ خوشالے سر پریدی تا خضا سحصہ دمار یار تابان دیر مہار دے دین دے زمان 1,00,000 روپے پار سکت کی چاہ 1,00,000 سر قبول آؤ جی لیکن شریعت مسئلہ دارا چیزان تسلیمی کپڑوں بیشوا سار لے غوختے کا مؤجل سارے غورا کو اکزان دا تنس باری دا ناشیزان دا دا ٹیک پل حق وار انتبن لکم کماف کی لٹا زنی خزیداسی رضا مولانا صاحب بانے بوجھ دو دا بانے پیسن فکلو اس خورد دغا سوک دغا مہر غنی ان چھ مبارک دیتا مبارک نفت الیومن یو شیر کے راغل ہنی ان ارباب النعیم نعیمهم ہنی ان ارباب النعیم نعیمهم وللعاشق المسکین ما یتجرع ہنی ان طالب اسے قرآن مریئن خوشگوار اوہ لا تو صفام والکم دا سلورم کم گرائیت دا سر یو یتیم دے سفی ہم دے نپوی کمال ورکے روزی مور کلچ بلوغ تورسی امتحان والا ہائے کا عقل پنچراغلی اسے ور لیکن چکل ورکے دو گواہان پہ انسا نبید سبا دربان دی داو کی دو گواہانو مختی وسپارا یتیم غمان کلچ بیوقوف دا بیوقوف دامان نجے لیوانے دے خسانے یارے کرے دوم رسادی بلوغ تورسی اسادی مورکو بیوقوفانو تا اموالکم اثر کی اموالهم پکار کومی زبانی وجنو ذکر لاس پیر درکا فی الحال کو پیلاس درکا معلوم استاس اللہ کی گھن جان پوکا اللہ کی اغا معلوم دیتی کہ گرزولی دی اللہ تاسو زبارا قیام سبب دو گزران جان پوئی کہے بالفرد تاثر یتیم دا اغا مال دے قدرت تا گورا چستا اس نیتا دا یو روشتاو دا اغا زوی یتیم تاثر سابا لزولی خبر دا کی گی سائز نیشتا نو کرد دا مال دیکھ بال کے نو پا قدر دا محنت تا خوریش قیام دا مال سب خوریش یہ تو اجرت دا عملو ورزقون فیا دا دغا مال نچر یتیم مال لے خوراک ورکو دیتا فیہا پا دغا اموالو دیتے ہم دا دغا مال نا خوراک وابسوهم جامع والا ورکوا پیزار والا ورکوا کنا جوڑ شروع پا دغا مال دا دی یتیم چکم دے علاجم کوا دار دا مال لیکن ورکوا ما ذکر بے تجربی قولوا لهم قولا معروفا خبر کو دی سر خبر موافق دے شریعت یعنی ورکوا بچے مال قول معروف مال زمان دے آئے مال سٹارے زکن ذرکم سوک بے دنوی کلچ بلوغ تورہ سے بالکل ضربیک ادا ٹھولو مرستان ہوئے وابتلو الیتاما دغ یتیم امتحان اللہ وقتا فوقتا حتی اذا بلغن نکاح مراد وقت نکاح مراد بلوغ کل چورس بلوغ تا دیم امتحان ہوا کل سڑے بلوغ تا ورسی ہوتا سے سادہ پانا لم یبوج کل چورس بلوغ نکتا معلوم کپد کے عقل نو اس پارا دی تا خود دی اس پارا دی تر دی معلوم لیکن اس سکتا سے چکا کئی کا زمان اوی چه دے سولوئی گی چر سمی گز گمبٹ کر
کہ دے سولوئی کرے بیا تپوس کو ہر چمے گل نوار سوالو بیا جے تیم و توئی کاکا جی زمان دپلار مال کا اس زخیم چپو تا دپلار فرضی اور شیجو کلی فرض ستا پلار پیندی تقول کیوے نہ پولی لسکارے نہ جوڑاو ماول دا علاج کرے داغا خود تیری دی زمان پتا سو پاتیری لزارا تبایا ان آنست اداور لا تاکلوا مخرم الیتیم اصلاح حالیں گی دوار حال مخرم الیتیم حال کونکا مصرفا حال کونکا مبادرا میں خورج اسراف کرا اسراف کرنا خود اسراف حال کونکا مبادر چی جلتی کے مبادر زیر خورم سی روحی جی چار سکاتے ہیں کیا خبر یہ تپوس حال کونکا مصرف حال کونکا مبادر جل دا جلتی وہ لکھے جلتی وہ لکھے ان یکبرو مخافت اسم رفقل تقدیرات میں مخافت ان یکبرو دا دیر دا وجنہ چی ظلم بشی تپوس مخی ختم باہر تقدیر مخی مسئلہ بیانش و قیام کستاخ پل سے نہیں نو اجرت دا عمل تی اغسطے چی قیاماً سبب دا روزگار ماردہ ترجمہ قدر دا عمل تی اجرت اغسطے لیکن من کان غنی ہائے کت غنی رب تو گور اجرت مار دا خدای دا رضا دا پارے ہائے کت غنی فلیستابر جان بچ کے ثواب دیو لیکن من کا بیارا من کان فقیرن ہائے کدا کا فقیرو فلیاکل بے قریشی دا مال یتیمنا بالمعروف موافق دا شریعت دے بلا ترجمہ نشتے اجرت دا عمل زیادنا فإذا دفع کرب بالغ بلوغ تو رسے مطالبہ ہوگا نو فإذا دفعتو کلچ سپارے تاسو یتیمان تمال جدی دغسے مسپارا گواہو نسپائی دو گواہن چه سبا درباندی دعواو نکی کفا باللہ حسیبا او یریگا دی احکامو کد اللہ نا سباب از سر حساب کے چاپ کئی کافی دی اللہ پاک چه حساب اغسطن کرے دا خلقنا پینزم حکم رعیت را خلاصہ میراث کے دا ارچائے سے مقرری جی دیو وارث سزائے نکی دیو وارث وَلِكُلٍ سشو لِلرِّجَالِ میراث کے دا ہر چائے سے مقرری کمی ورنک لِلرِّجَالِ نصیب دا سعود پارا پلہ صدا پاغم مال کی کہ پریے جی والدان پریے جی اقربو والد مرشو دا سڑی پا کہ خپل ہے دوزوی کلوری پاتی داغی خپل ایسا دا بیا ضرور دو اسی فرق موخل ہائے میراث دا پلار دا الگ خپل ایسا دا کہ جنہ و جنہ لور داغی خپل ایسا کہ منشی والدان منشی رشتہ دار او دا خدی و دا جنہ سال ایسا دا فاغا مال کہ پریے جی والدان والد منش یا یو قریب منش مما قلا ایسا داری ہو مما قلا قلیلی جانسیبا قلیلی جانسیبا دا اغمالنا قل منہو اغمال کے قلا چلگی دا مال او کسراو کری مال لگ دے او کری تاریکہ لگ دا او کری خود ہر یو پک اخبر نصیب مفروضا دا مفروض دید فین مقدر ہائے سڑے مرد ہائے پلار مرد زوئم پاچرے لولم پاچرہ نصیبم داریو پل نصیبا اعتوہم نصیبا متقررا آتوہم ورکار یوتا نصیبا متقرر رسول روان اذا حضر القسمت والقربہ والیتامى والمساکین جی ما تقور پینزا حکم ریت بیان شویدی دادا غیر تتمن بعض خلق دا آیات منسوخ کئی کوشش کوئے چھے دا نسخینا آیات ساتھ ہے
کوشش بعضی منسوخ کرے یہ نہ منسوخ جی لگوم الفاظ ہوئے لگوم اذا حضر القسمت اولو القربا کلچ حاضر شی زید قسمت تاسو کتلی اس کو فرد مرد ادف لاروی دا پسماندگانو اختری کوٹھے دا غنمو ڈکی دی جوارو ڈکی رشی دی دا غلو رشی نقد چقد دے اختری نقد چقد دے لگوم دے مضمون دیا کل چرشیم جوڑی کلی جی کل نقد چقد دیری لگی دلی جی لیکن خخو بینو چراشو خخو بینو چراشو منگلا باشو منگلا باشو این دغم موزی قسمت تا یتیم پکن شامل دغم ولی وارث دے یتیم اگر آگے دغم موزی قسمت تا چوئی بابا تا چوئی کاکا منگلم را آیات مضمون سرول اللہ سرا کادا دا سرول جول ہے کہ یتیم تا سوا چوا علا بچے ورشا زان لپی آئیس کریم والا علا بچے پدے زان لسوالا کا خیری چی منگے دفن کو وقتر کمرا کل چی واپس شو دفنی کو ساتھ چی کم مقرر صد ٹیک برس یا در کم برس اس پدے زان لسوالا علا بچے اللہ بچے یاد کا بل مطلب ہی ما طول مفسرین کرتے منسوخ نہ دے اذا مضمون خمزین کے کیا ناسی اذا حضر القسمت کلچ حاضر شی تقسیم اولو القربا رشتہ دار انتر دیکھے یتیم راغے مسکین راغے فرزقوہم من ورکہم دی یتیم مسکین تمنو دغه مال وراثت راشد کېدل نه راشد ام لا ځان سواله مقبلین کې واپس شو بیا تا خو سبب دا د سرور وقولوا لهم قولا معروفا وکدي سره قول معروف د شریعت مطابق الا بچه والا پدې ځان لسو ورکوټ دی کله چې واپس شو تا مقرر حساب ته ٹھیک راځي الا بچه ادا سے وہ ٹولو نے چستا سے تا پکیسی وَلِيَخْشَ الَّذِينَ اُجیری گی دا مشران اگا خوستے مشران درا اجیری گی دا مشران لوتر نن خود اغیب لار نشتا ہائے کج دپدے تھے چمڑوے مضمون چمڑوے او تانا رسی یتیمانو نسم رغم بودا سارا کہ زمارون تر بران بزمان دی یتیمانو بچو لور کی کور بن فرچو چمڑوے سا یتیم بچے پاچو سم رغم بودا سر چی سوخ مرکی دے ہائے زماو خلق رشتہ دار چی زمان دی یتیم بچی نے بسور ننن چکو جوان دے یتیم دے دبل زیر چاہتا اولار کستاز بھی چاہتا ادھرے کوئی میں شوئے پچھر جو وَلْيَخْشَ الَّذِينَ اُدِيَرِي إِلَى مَشَرَانِ ہائے لو ترکو کدی پریخ ودزان رسو ذریتاً یوچ گرگوش بچے جائی خوابو علیم دے بچ کنم مرکے جو ویری دبا یرا بید سمو تالی علیم دے اولاد ہائے چھ دلب سورسیو کنا ہائے صبور کیو کنا یری جو ننن دبل یتیم تا تولان فلیتق اللہ اللہ نو یرے گا خبر کا قول اغا چھ سجید محکم دے شریعت مطابق شریعت ان الذین یاکلون اموال یتامی ظلم انما یاکلون فی بطونہم نارا دا بیا تاکید را دا تاکید اغا کسان چھ خوری مان دیتی ظلمانی خوری دا پدی جنو خوشحالی گی دے اچی خپلگیر تور دے امام راضی ترجمہ دا خور نو امام راضی ہوئی لما اکلوا ما یوجب النار
اگر کور نہ دے موجب دور لما اکلوا ما یوجب النار فقد اکلوا ایمان راضی بل حکم وسیصلون سعیرا داخل بشی دوزخ بل حکم ریت را داشپگم حکم ورسیح سے مقرری دی خود شریعت مطابق تقسیم داشپگم گوڑے وزا موقعگم مقبچے لتا ہے جو میراث کتاب نہیں خود قرآن کریم دے ترجمے جو وضاحت پہ اعتبار تو نہیں میراث کتاب دو قرآن کریم دے ترجمے ادو وضاحت پہ لحاظ جب صورت جوڑوں بیا بزر آسان یوسیکم اللہ او خلق و حکم در کی اللہ پاک فبارد اولاد ستاس کتم مرشوے او اولاد دے پادشاہ طریقہ بسن تقسیمی آسان مسئلہ جوڑ گیا ہائے سڑے مرش رستی زوئے پادشاہ یو دوڑوڑے پادشاہ یو زوئے دوڑوڑا سنگا با تقسیم کو لذکر مثل حضر السین یو زوئے دے دوڑوڑی ناری نتور کپا مثل دا حسید دا دو جنہ چے دیو الگ تور کپا مثل برابر دے حسید دا دو جنہ کو آسان مثلا کولا طریقہ 60 روپے الک لور کلس دو جنہ کو لور کلس لذکر مثل ان کن نسان ہائک اولاد دمڑی وہ جنہ کھے فوقسنتین زیاد دواؤنا بچے دو یک زیاد تاثر میراث ثابت رہے دا نسب کی یوے درہ دو کی جی زیاد ہاں سلسان کی جی دواؤ لرا او زیاد دواؤ نسب کی یوے سلسان کی جی چھ دو جنہ کی دو بنتی یار دو نزیاد کی سلسان دا طریقی زبا یوسانا مسئلہ جوڑا کم کدا جنہ کہہ دمڑی لونا دمڑی سل بی لونا زیاد دونی کدوئیم فلہن سلسامان ترک دیل سلسان دا ترکی ورک کم ترکی داغی سلسان نصف آپا سے میں خداری جو مثال جوڑو کم سنگ سلسان دا ترکی ورک مثال پتور دا مریش شوئے دے دا اگر دو جنہ کہہ پاچری سل بی یا بے مور او پلارم باچے مور او پلار دمڑی اب کل طریقہ 12 روپے آسان کل طریقہ 12 روپے دی نو پدے وقت کے دو جنہ کہہ دی مور او پلار دے کل طریقہ 12 دی نو دی دو جنہ کو لسلساد ترکے ورک یو سلس پر 12 کی سورہ دی چلو افرید نو سلس مورکا و سلسا ورکا دے تاریکی نو سلسان پاکے سوررال حتی ورکا دے دو جنہ کوتا باقی دے ابوے دے کل واحد منہما سدس یو سدس ورکا پلار تا یو سدس ورکا مورتا سدس پدولسو کی سورہ دو ورکا پلار تا دو ورکا مورتا دا سلور شو اگا 8 شو 8 چاری بار وَإِنْ كَانَتْ وَاحِدَةً ہائک جنہ یودا پلار مر گئے دام کلکی کی صرف یو لوری پاک صرف فلان نصف ایرد ترکی نصف ورکا باقی نصف کنور ورسا نکلی غیر ہے لیکن بالفر داخو کیجی ناخو کا بالفر سو پوئی نصب جیل ورکا نصب نور ورسول ورکا ہائک نور ورسالو یم چتنا خدای ٹھول وجدی گلے چرے صرف دائی اگا نصفم اوٹ پدیو چرو ورسل نیشت ولی ابوے قد میت غورو پلاری لکل واحد منو مسل ہر یو پلو سدس ورکے دتریکین کو علا انکان لولد ہر یو سدس علا کی قد مریض یو سورت دا مسئلے بسے سورت دا مسئلے دا کہ دا مریض ہوئے جے ہم مورا پلاری دی زوئے دے مورا پلاری دی مسئلہ دا شفگونا کا قائی سے مرحوم والد پا میراث کو لللللل ما خدا فقہ اصول و میراث دا قائی اگر امام الوقت ولی ابوے
صورت د مسئلے بدائی ہائے گمڑی ولد دے ہائے گمڑی مور او پلار دی مسئلہ د شپگونا لکل ابوے من سدس مور تم سدس ورکا پلار تم سدس ورکا نو سد مسئلہ د شپگونا یو روپے پلار تور کا یو روپے مور تور کا باقی سلور پات دیشے دو ولد لم یکن لو ولد اس کو رہی ہائے کچر مور پلار شتا خود مڑی ولد نیشتا مسئلہ تو مور پلار شتا خود ولد نیشتا وورثو ابواو امیراث ہوئی جنا مور پلار ولدی نیشتا فلأم الثلث مور تور کا ثلث کل ترک شپگ روپے ثلث باقی سو را دو باقی سو پاکی ثلثان باقی دوہل سے ثلثان سلو روپے دی کا دا پلار لگا انکان ہوئی قوتن صورت دا مسئلے بدل آئے مڑے شوے دے جب مڑی رونا جی رونا مڑے شوے جب مڑی رونا جی امور دا مور دا رونا جی مور دا رونا جی مور لے شپگم ورکا مور لے رونا جی اس مور لے خودی ویش پگم ورکا پلار بے یائی یا بنائی پلار بے یائی مور لے خوش پگم یہ خوارونا میں پلار بے یائی کپلار نو باقی رون لور لیکن کپلار وہ رونا بنا لی 5/6 حصہ بے پلار لی سوچو سے مور واغس باقی سوئی سی 5/6 کرونا پلار نو رون لور کا وہ کپلار ہو القربا تحجب اب میراث کلیل خائی سے دیر مارا من بعد وصیت دا حصے جو اوری دے سے دا تمام سے من بعد وصیت یوسی بہا او دین دا ٹولے سے چلے اوری دے بچے میراث بال تقسیمی فورسو نزدے بم نرازی قاضی با موجودی لا والحق دا میت دے تجہیز تکفین پٹول مخی دے تجہیز تک دا پٹول مخی اول حق دا میت انتر دے کہ دومرم سنی چی تجہیز تکفین روشی بیت المال نمد تجہیز تکفین نرست کہ دا وسیعت کری ہوئے گور قرضی پہ نو لاول برد قرض ادا کی کہ قرض ادا شوا اس بم ورسن نیزی کی نا جک وسیعت کری نو وسیعت بیدا کی خود سلس کے زیاد بسلسنا ارکن چدا ٹول رانجی اخلاصی شی تجہیز موشی تکفیر موشی دین مجاشی وسیعتم سلس کے سیش باقی قسم پاکی شو رش من بعد وصیت نا ٹولے سے نا با علی چی ادا دو وصیت شی اغا وصیت چی بیا چی وصیت کری بیا پدی وصیت سرمری او دین و بعد او پا مانا دو وود و بعد دین و بعد دین قرآن کی دین رستر وصیت مخید اس وقت کی جنو دین با مخی وصیت مرست اگر کو قرآن کے ما پلار لدو رہے سا ما تو زیل دو رہے سا دغل تسو پوئی کل بچو ہے چی دل نے ٹولو ارکڑے ہائے ضرب دا حسی داڑی رکھو آباؤ کمتا پلار ابناؤ کمتا زوئے لا تدرو چل پوئی ایوم اقرب لکم نفع چکم یو تاتنی زید پا نفع دا دی وجن ہے سید اللہ فدی سرب لبیک وائے جزان بنک فریضتا من اللہ فریض فریضتا من فریض دا مذکورے سے دا مفروضی دیا من اللہ فریض فریض دا مذکوری ان اللہ اللہ علیم حکیم بلال ولکم نصف ما ترک کخاون مرشو وینا خزم رکھ دخل مال دے خاون پا کسی مدا ویسا نمتا خزم للا خاون پا کرے دا دی خزی بیاخ پلو لا دیو یا بین نئی
دا خو طریقه د ښځې نو اولاد به یا بینی کرځنی کده بچ نو که اولاد نو د سړی چې کوم دې نصف دا ښځه مړه د اولاد نشته نصف او که اولاد د دې میتي وي ښځه درو ولکم نصف ما ترک تا تب نیم ملاویگی دا ترکه دا چا دا بی بی ان لم یکن کده دے ولن نئی آکر دے ولدی تا تب رفع ملاویگی دا اغا ترکے کہ کم ترکه پریجی لا قضا لیکن دلتم دا من بعد وسیعہ پس ادا دا وسیعتنا یوسین بیا کہ وسیعت کری دے خضو بیا پلے وسیعت و دین و بعد دین دا خو چې ښځه مړه ولو اندر ربو او کچر داسې سړی مړ ښځې ته به څومره ورکو دې کې مغه مسله یا بر دین میت د دې سړي اولاد یا بني که د دم اولاد نو دا ښځه وه خو خپل سلبي زوی نشته سلب ښځې له ورکه ربعه او که د سړي اولاد نو ښځې له ورکه سمن باقی ښځه یو وي نو سمن که ښځې څلوري بالفرض نو سمن تمه خو په دغه ربعه سمن کې دا به ټولې شي ربعه د کرده اولاد نه سمن د کرده اولاد که ښځه یویم سمن دی که ښځې څلوریم سمن البت دغه ربعه سمن کې که څلوري شریکي من بعد وصیت ادا انکار کم ولد آئے کستاس ولدی خزلد یا سمند من بعد آمان کہ پریہ جے داس لیکن رابطول شریکی پدے سمند کی کسلو من بعد وصیت پس آداد وصیت کہ وصیت شوی پدا وصیت او دین پس آداد دین بلناشنا مسئلہ را دادی رکام پیخی دیر رکھ انکان رجل یورس آف کا سڑے مرس داغن میراس قریش ادغ سڑے انکان رجل یورس دا خبر دکان کدا سڑے کلالاو دا مسئلے دیری کمی کی کلالا چاہتو زبے یو آسان تاریخ سراجی کے مدانجہ جوڑا کرو آسان تاریخ دا کلالا چردب اصول فروع کے مذکر چھوڑو نورنا کلالا آغا چاوئی چر دو اصولو فرو کے مذکر نہیں لکسن اصولو نے پلاری نے دا پلار پلاری نے دا پلار دا پلار دا پلار پلار فرو کے مذکر نہیں نے زوئی نے دا زوی زوئی نے دا زوی دا زوی زوئی نہ پورتا سشتانا ہائے سرے کلالا مرش ولو اخر اختن اصول فرو کہ مذکر نشتا رور دیا خور نور خواسم پاک جیسے نشتا لکل واجب منو مسود ہر یورو رخور لبسود سور کے بیا بگوری کا نور سے یا غبا غیدہ ور کے نور خود ضرور دخول سجد دکلال انکان خاصد بچے جو خطرناک حالت حافظان ویخ شاید یہ حافظان تحتک لگ گیا منگ چاہتا حافظ پس روجہ کی ادری ہو نمونگ کو باقاعدہ دا غزور زیر نسو کھائی شکتا یاد کرے آو ماتے یاد منگے اکثر زمانہ نم معلوم ہوئی ہو جائے کی چا غلطی ہو سرے مرد کلال نے پلار شانے دا پلار شانے زوی شانے دا پیخ دا دا چی روری دے خوری دے رور او خور لبسو دیسی بچے سورہ نساء چی ختمی جی این اخیر والا ہے قرآن سورہ نساء چی ختمی جی این اخیر والا ہے وامورا دا نل بطور رزدار دار روت چلو حافظ گورا یستفتونک قل اللہ یفتیکم فی الکلالہ شتا قل اللہ یفتیکم اللہ فتوہ در کی پکلالہ کی شرر چاہی ان امرون حلقہ کہ یو سر مرش حلالہ ہوئی جیتا چنی اصول نہیں فرو
لیس له ولد ہائے ولد کوئی نیشت ولو اختن خوری دا فلا نصف ما ترک خور بے ترکی نصف علی الچوی خور بے ترکی سدس علی واضح تعارض بج ٹھیک شکن شکن ممکن بے تطبیق توفیق ہو کے خور دے قسملا یو اخیافی یو آیانی یو اللہ کی اخیاف کی خور اغتوئی فقدم ہو رہی دپلارنی اللہ کی اغتوئی فقد دپلاری آیانی اغتوئی چیز مور و پلار دوارنی بچے دلتا دا سدس کو کم دا اخیاف کی خور دے اگر چرت روان دے اگر آیانی او دا اللہ کی لا دا خو علکی او خوختا یو نصر ان کانو اکثر من ذالک ہائے تو خوین دی رونا گڑ وڑو دا کلالا رونا خوین دی گڑ وڑو رونا مو خوین دو فهم شرکاو کے سرس دی لبروغ درے مئی سور ادا طول بشری کی بسرس کی نتو تلک نقش مخی حکم سو لذکر مثل قدل یالک انت حکم سو لذکر گنتا چکم رونا خوین دے دا کلا لگڑ وردی رونا خوین دی چیزا مثلا نشتے چلے ذکر مثل حد بلکہ تقسیم کی گی پا عدد رؤوسما کی گی پا سر تبگوئے سر کس جنیدہ کا الگ دے سر برابر لیکن اس ذکر مثل حجر حسین نشتے دلتم من بعد وسیع فداداد وسیعت وسیعت شریف وسیعت فداداد غیر مزوار دا غیر منصوب دا حال دا چانا حال دا ضمیر نہ یوسی بیا ضمیر نہ کہ وسیعت شوی پدے وسیعت شوی پدے فحال دا کون دے وسیعت کی کہ نبی ضرر رسون کے پدے سر ورساوتا اکم وسیعت دے چاگے کے ذریعے رسول اسنا زیادی کو رسول اسنا زیاد دا ضرر وسیعت من اللہ دیکھو گوڑا انزلنا الاحکام من نازل احکام حال کونیا وسیعتا حال کونیا حکما من اللہ اللہ پاک حلیم و حلیم تلک حدود اللہ تلک احکام اللہ چاہتے اطاعت اللہ و رسول کو داخل بے کی جنت تا جاری بھئی نیرونا ہمیش بھئی پدی جنت دالوی کامیابی ہائے چاہتے عصیانو کدا اللہ و رسول تجاوزیو کدا احکام اللہ نا داخل بے کی اورتا ہمیش بھئی پدی دنا عذاب بے ذلتہ میں بل حکم رعیت را صبر خضل میراث ورکوے چکم احسن ٹھیک ان سے ورکوے پک میراث لیکن کا غلطی ہے اکڑا بالفر نو او مسلمانانو حد شرعی بپن جاری ہے کہ غیر شادی شدئی نو سر جری ہے ہوا اک شادی شدئی رجو ٹھیک ہے جو تکناوی او غلطی ہے کہ اسے حد بپن جاری اخذیاتین الفائش زنا من نسائکم ستاسو بخدک او گوان بوان فستشدو علینا اربع گوان پیون سے سلو دامن عام شہادت نصاب دعا زنا کی شہاد نصاب سلو یہ سمجھے گا پاکستان کل کل اوبل جوشے چی خزی دی بدماش خزی سپیکر صاحب نہ بنو کہ من مسئلوریو فرق نہ بنو داشے آنا سپیکر صاحب قرآن حکم خدا رہی کہ باب در زنا کی شہادت در اجارو لے دا خجو نشتا باب در زنا کی سپیکر صاحب نہ بنو کلی بجن جیسے بدی دی ایک خدا میں خدا ہم یہ خوب آسا اگر جو فقہاس تا شروقایہ و ہدایت کی شروقایہ و ہدایت نسخی شاہد تبوئی دا دیری دیری دی لکا رجلومہ کی چس سلائل دیرازی رجلومہ
خدای دې وی خو به تا ته بمبو چې دا چې څه چاته یا ما چې راځو مګ دې هغه چرات لوکی جنا تاسو په خود ول سے بګوان سلور کاغي گوانا دالګران ہائے کاغی سلور گواو کا بند کے کوٹوں کے کوٹا انکر دے یتوفاؤن الموت چی دغ کوٹا کے مڑش یا کوئی کوٹوں کی بندے کی دی باند حوالہ درکم دا حکم ننشتا هذا من قبل نزول الحكم الشرعي مخي حكم الشرعي غير اطلاع لا منسوخ هذا من قبل نزول حكم الشرعي كلش حكم الشرعي او يجعل الله لهن سبيلا یا داچ اللہ بل حکم راولیگی نو بل بیارائی واللذان سری دو سڑوں کدا بدا مدو کا لواجت کے سری حد نشت مفوض الى رائے القاضی قاضی کی سب مناسب کرنی آگا چل بلکہ زنا نظیم سخت سزاور غفرنا دے ورمان اگر دو سری چراتلو کی بائے شیطا 50 ایزا دیور کی دی تقاضی سخت ایزا ہاں ایزان رسل اخو بور کی انتابا ہائے کٹوری ہوئے اصلاح دنب سے یا عام مسلمانانو لوم او تان پہ موائے لارا ایران کر دینا سلو پہ لوم تعاوائے حضور سے سزائے ورقہ کرنا یقیناً اللہ قبل ان کے رتوبے رحیم دا خدای چی توبہ قبلی نو دا کم سری توبہ قبلی دا اغل سری نو قبلی چی دا وسا قصدو کی گناہ تا مرگری توی رادا چی اکو بیا با توبہ کاغو نا دانا توبہ خدا اغل چار قبلو چنا دانے سر تیو کاروشی بیاس تو مانش دا چنا چی توبہ بورے قبلو ما توبہ دا خلق نہ قبلو انما التوبہ توبہ خدا ان خلق قبلو چونکہ عمل بد بجالت فنادانے یا توبہ کاغی من قریب عن قریب دا خلق لے جو توبہ قبلون دری اے اللہ علیم حکیم نہ قبلون توبہ رہاو ہائے چی عمل کی دسی آتو شپورز گناہ کی سری دی شپارل کسو کو توی مکوا زمن توبہ وہ کام انتر دے چی حاضر شیوت کلمر دغل تجغوی انی توبت الآن یا رب فرعون نوی آمنتو برب موسی برن آواز رائے لا حالت غر غریزستان نزع شورودا توبہ حالت نزع دشزن کدن نشو دیم پانت غر غریو دزن کدن کیوئی سوئی توبت الآن ہائے توبہ نے داغت فرعون جواب ہوئی الآن للذی نقبلون توبہ راجا شمری وهم کفار موت و تراشی بحالت دا کفر زن کدن چی چگے ہوئی نا اولائے دا موصوف صفات مذکورو منتیار کرے دیر عذاب علیم دام اتم حکم رعیت را حکم رعیت دا خلاصہ دا وراثت کے مال ملائی گی خزن ملائی وراثت کے مال ملائی گی کروڑ دے مرش خزے پاتش وستارون دار اوتان نکر نو چوتا نشوے دے چیز ماں بکے بن بنے خزے دے خوار کا نو بجے کری نپیخ پاکے خودش نپیخ پاکے خود چی بل سر بنکے نپیخ پاکے خودش چی بل نکاتا بجے علا پریدم چی اگا مہر واجبی چی مرون دل منلو واپس را نشے خوبتے توڑے خبری تھی مال ملاگی جی وراثت کے خزنہ ملاگی چیزیں ملکی کب تک آتا آو کانا سے نچون خلی ورسو چی بل سریم نپیدم ستاو سرسی یا علم بل تپریدم چی اگا مہر را غلی کر اگر ثابت چھوئے جا نجی حلال تاسولا
کہ پوراست سروالے خز کرہن جبرا بلکہ جانک لا تعدلون مملک وے خز کہ حاصل کے چاسو لتذہبو کہ حرب کے چاسو باز اغا مہر کہ تا اغی لور کڑے ورور دے ور کڑے اغا حرب جرا کر باز جرا کر یا کل را دا یو کم تا حقدار نہیں چلاو نامشو نماتو گو خودل تبت اغا فاہشے نماز جنا غستی ہوا دینا بس جنا ناج او کنا داوزا اللہ استثناء منقطع نما قبل سر تعلق نہیں استثناء منقطع کی کلام منقطع ما قبل سر تعلق نہیں فمانا دے لیکن لازان نخوک لیکن یاتین بفاحشۃ مبینہ کدی رات لو کو فاحشین اور دے زناوانا ارسترانوانا ادوے میں لیکن یاتین دینوالے بچے زناوانا بیاترین ضرور جنا چوانے لیکن یاتین بفاحشہ کدی رات لو کو زناتا نو حد شریف جاری بل نہ کوئی نشمنی کولے کپک پر اختیار بل سرکی کستا کور کے دا غلط چنوش حدیث شریفی جا خودے جنہ چیدہ ضرور خولا دا چوش عاشرون بالمعروف ضرور خزری دا کتا نم کئی نو ندے کئی پزور ہمیشہ کولے توسر جن تیرا و موافق دا شریعت نبا کئی عام حکمی شریعت داری کے جن دا سری توب وصل اچھے لئے کی نبا کئی کہ جنات کے سر درد گوان پہ قائم حدیث شریفی جا باقی عام جن و سر سڑی توب کیا اب خواہ کو دعا کل جانچی دا باغی سر کل جانچی بھی آغای کئی خود دے یہ نکی زکا چے توراو تا پلی دا زکا چے اے کئی دے نکی جالب استاد تورا چپل او طالب استاد فإن کرے تو لیکن نیک عمل ہے سخت نیک عمل ان کرے تم کتب بد گنے غیر اللہ کا تورا چپل فعسان تکروشن دیر کرتی اوشین چبے بد گنے او بگردی اللہ تعالی فیہ پدغکار کے خیرن صالحا ان اردتم لاؤ بالحکم کچیرا دلارے دب بدلول دیو خزی پزے دبل خزی دا خز چلاقوں بلکوں ٹھیک لیکن آتے تم احداؤن قنطارن تاور کڑے دے خزی تا قنطار قنطار مانا ماری کثیر مہر کثیر حلقہ ذری پریدم زبلکوں اتاور کڑے دے وچما دے احداہن مراد متعلقہ مالک کثیر لا تحقن لری انتا خجوم نتے کل واپس غستیشن بعد اگر تسلیم دو بزعی کرنے اواجب شروع سن بیٹھے وائے اتا خجون او بوتا تے واپس رضاغی نبرناہا و اسم مبینہ او دا گناہ عظیم مدا علی اجید برناہا و بی اسمن اتا خجون او اسمن وکیف تاغون وٹی سرتا کود مہر راجی تا وٹی کڑیگا تا کود مہر سنگے کیف تاغون سنگے واپس والے قد افزا بعضکم نیزے کٹ کرے دے باز نیزے کٹ وٹی لکھر وَأَخَذْنَ مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا اغسطر دے خزو تان میثاق غلیظ سنگا میثاق غلیظ کرے استاد وچوئی دا فلان کے چلو دا فلان کی دا پدے نام ہے دلو کے بل شریک نشتا تا پنکای سی شریع محمدیہ فعوز جمہن زن اسلاکو روپو کے وائر طالب استاد قبل آو جی آو داغا میثاق غلیظ داغا وقت جاسی گرمی آو جی طالب سوچو کو گوڑ نا نا یہ غلیظ داغا میثاق
لا تنكحوا ما نكح آباؤكم دا نہم حکم رعیت نہم حاصل دارے خذ پورا نکاح ملاویگی حلال خذ چتال حلالی اگر پنکاح ملاویگی خدا را روان خذ پنکاہم نملائیگی خذ عام طور سے پنکاہ کھولی دارا روان مشہورہ کی قریب ور پنکاہ نملائیگی لا تنکحوا ما نکاح باو شرب نکاح نکے دمن کوہے گا اپنا مور نگا پنا آپ خود حرام من کو حجاب حرام ہاں الا ما قد سلف لیکن اگر چھ مخی سے تیر شوی دی جائیت کے بقول جائیت انہو کان فاحشہ من کو حید ابسر نکاح کول فاحشتن نالیو بے حیائی کا مقتن موجب غضب الہی ساء سبیلا دیرنا کار طریقہ دامرا سانی ملاوی گی پنی حرام کی پتاسو داغا اغا من کو حد ابوا لا مور حرام دا پتاس تا مور تا بنتا اخواتکم تا خود اماتکم ترور کم ترور دپلا وحالاتکم دام ترور خود مور کو وبنت الاخرویرا بنت الاخوالزا اماتکم اللہ جی اغمین جی بتاسو جی الرزائیمو اخواتکم من الرزا اغخور چغستا رزائی خور اپا مدد حولینو کی پیوسی میں جمش دا بوسر رام دربان حرامت رزائی خور کی دو کار ددی خور دربان حرام ورپسی رازا طول پس ہاں تا باج حرامی خستار اور دے اغل خیر امات تکال کے امات آخار اور جو بریک اور پا مسلن آسو من میں کڑے ہو تکال لیکن جانگیر آباد مسلن آسو من میں اور کڑے ہو دوارا لگا قائدم نو میں ویدہ رضی خورم حرام نور نام حرام یو پر چاہو کچھ ناسی دیسا نو میں بولے سشتا فیزن یو مولی سے دے امام جا پوچھا والا حلال لگا بنا تاسو زیبت سے آئے چاہے بیا مولی سے تو وہ چاہ راشی مقام راشی تو تحصیل علی رو سری قابلو سہینان یوم تحصیل مالا مولانا صاحب راغ داغا دیانا چرا کارشے خواہشے دیا روی منگم دی تنگو غاب ورکو جو سے مکھا کتاب کو رکھا اچھی کتاب باندے نو دا سے علم رائے دی کہ وہ سری عزت ندی دائی اخواتکم من الرضا و امات نسائکم سوکنا خواہی چاہتا چپانا افغانیان ہوئی چپیخ تردیر بے بیوقوف نکی وربائبکم اللہ کی خضا خواہی بلکہ عام مسئلہ بیان فتاوی قاضی خان خواہ سر کواتیو شملور حرام لوری بلکہ فقہاؤں کو ترجیوی دی کہ دوائی دوتی مقدمات دوتی نو حرام نو چوتی دی سر اوشوان ملور حرام امات نسائکم وربائر ربیبہ برکتو یو خود سر دی نکاو کاو غیر سر خیارت خیرات دبل خاون خیر خجوٹا حجورکم قید لگولے گئے اگر پرکٹ چستا تصرف کی قید جاری پا مجرا دے اتفاق نہ کستا تصرف کی نیہ برسو کی پاری کہ مور سر دی نکاو بچے صرف ہی نکاح دا مور سرنا دا قرمت دا ربائل دپا صرف نکاح فقہیو کلیوئی دار قیسیب کلیو نور اللہ مربر دا عصر لطفا دارا کلیوئی
دخول بغوار صرف لکھانا دخول الامہات تحریم البنات دخول الامہات تحریم برکت حرام نکاح البنات تحریم الامہات لیکن بنت سرچ نفس نکاح و امور حرام امور کی دخول الامہات تحریم البنات ونکاح البنات تحریم الامہات تقول رقیس وربائبکم اللاتی فی وجورکم من نسائکم لخذ استاذ لیکن شرط بدائی علب الحرامی علب حرام دخلتم بیننا دخول الامہات فَإِن لَمْ تَكُونُوا اسے نکاح جے مور سره وکړه بیا دې ولولي دا وای دینه خو دغه خره د دینه خو او ان لم تكن دخلتم بنا هاي کد مور سره دخول نشي لا جناح علیکم نشتر گنا کلوی والے بل محرم حلائل ابنائکم حلیل جزوی دا خذ نگورو لیکن بچین گورو الا حرام الا جستا سلبی جوی سلبی فتح حرام چاہے اول طلاق بولے ورنے خوچی سلبی جوی ہاں متبنا تا پزوینی ولدے و دا غزدا کس دغا متبنا طلاق ورکین تالا حلال دا خود دی رسم جاہلیت کی دا رسم ہو کسی بے وطوین و آخذ بین گور گانا ایسر بے نکان کو ہمیں حکم شریع رائے نس قرآن رائے جناب نبی کریم چاوئی حضرت زید کے طلاق ورکی نو خزیو کا حضرت زید نبی کریم متمنا جاہلیت کے رسم داو چکا متمنا خود سر بے نکاح حرام خود دا رسم فلاس نبی کریم ماسو نجا حضرت زید طلاق ورکی لما قضا زید منها وطرا دا برانس لما قضا زید زینب دا نبی کریم دا ترور لولو فالمتمنا تیور کرے حضرت زید براتر طلاق ورکو نبی کریم بملکہ ورکا خیر بحد کا لما قضا باج خلق ہوئی دام خلقی ترجم کتاب نگوری لما قضا زید منا وطرن وچی حالانکہ اقبل حضرت زینب ہوئی واللہ کمی او بلی گری واللہ نوچی سن لما قضا زید منا وطرن محققین مفسرین وی ایک جلقا جلق بس نبی کریم ہوگا حلیل ریبن اقبل من متبنانا الذین من اسلامکم اغل جوئے جستاز سلبی جوئے اکا متبنائی دا غخذ جا طلاق ورکی اغتالا بل وان تجمع بین الاختین کچھ جمع کے پما بین یو خور دی پنکار کے دا بل خور پنکار سو پرشدہ فارغا سو پرشدہ فارغ ان تجمع بین الاختین ہاں یو قید و سرکے زمار تا جمع بین الاختین مندا دو خزی پنکار کے نشی جمع کولے خوان نسدی خوان دی کرزائی الا ما قد سلف ہا اگر جاہلیت کی تشوی یقینا اللہ غفور اور رحیم یہ شرع قائی اور قاعدہ شرع قائی اور عبید اللہ دا اگر دو خود جمع نشی قولے پنکار اگر دو خود نشی جمع قولے ایتہما فرزت ذکرہ حرمت علیہا الاخرى دیکھ کتے یوت ناری نکی دی خور کی یو ناری نکی نو بلد حرام مثلا ترور دا اگر ترور ویغا دا ضرور لولی ترور ادرور دا که جمع کنتو تا یو ناری نکن لیکن ناری نیکی خو خپل دپنار خوری زنگاو لجیل ایتهما فرزت ذکر والمحسنات من النساء دا محسن جبر لفظ مشترک دیکی غگم نولا غگم سشے
وہ وقت میں کوئی کہ بس او ٹھیک ہوا واشاءاللہ کجی لگا تو ایسا ٹکی چھے قرآن وکانا ہے دا سنگا لکھ دی خدا مطلب نوی چانتا سمنا یا سڑکی اٹھاڑی ایسا کماشے کو علیکہ وشی ہوتا ہے چہرہ شام شام